گلیں چاروک و گندوکاں، السلام علیکم۔ واجہاں، انچو کہ شمارا معلوم انت کہ ملا کمالان ہوت کہ بلوچی ءِ سکیں مزنیں نام ءِ، مزنیں گشندہ، مزنیں شاعر، مزنیں زیمرکار کہ آئی ءَ یک عہدے بلوچی زبان و زیمر ءِ دیمرئی ءِ واستہ وتی مزنیں وہدے داتہ۔ آئی ءِ یاتگیری ءِ سلسلہ ءَ ما 21 فروری ءَ ما RCDC گوادر ءَ بیگاہ ءِ 3 بجہ یک مزنیں مراگاہے برجمینگ ءَ ایں کہ آئی ءِ توکا ملا کمالان ءِ زند و ازم و آئی ءَ چہ ابید آئی ءِ یک مزنیں شاعری ءِ کتابے کہ زرگوات ءِ نام ءَ ایں، آئی ءِ دیمدرائی و ایشی ءَ چہ ابید ایدگہ بلوچ کواس، زانتکار، زبان دوست و زیمر ءِ پڑ ءِ کلانہیں مردم کاہنت و آئی ءِ سرا پیپر واناں، کتاب واناں۔ و ما گوں بلوچ راج دوست، زبان دوستیں دراہیں واجہاں گوں دزبندی کنیں کہ آ اے دیوان ءِ توکا، اے مراگش ءِ توکا بہر بزوراں و مارا شرپدار بکناں۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔